حبيبي حاليا انا اقوى لاعب مستودع. اقوى لاعب مستودع. انا يعني حبيبي خلاص. اذا عندك شيء، اذا كان انت اقوى لاعب مستودع فانت حاليا في مواجهة الحسناوي المتهم بالهكر. يلا تعال حبيبي. حبيبي ما تدمج، حامض اللبن على الجريوات. يلا تعال. يلا.